لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2020-يىل 8-ئاينىڭ 7-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ئامېرىكا سەھىيە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى تەيۋەننى زىيارەت قىلىشنىڭ سەپەر ۋاقتى بەلگىلەندى. مىنىستىر پىرېزىدېنت ترامپقا ۋەكىل بولۇپ، پىرېزىدېنت سەي يىڭۋېن بىلەن كۆرۈشىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا سەھىيە ۋە ئاممىۋى مۇلازىمەت مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ئالېكسى ئازار ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپقا ۋەكىل بولۇپ، تەيۋەننى زىيارەت قىلىدۇ ۋە پىرېزىدېنت سەي يىڭۋېن بىلەن كۆرۈشىدۇ. تەيۋەن مەمۇرىيىتىنىڭ باياناتچىسى دېڭ تەيمىڭ 8-ئاينىڭ 6-كۈنى مۇنداق ئېلان قىلدى. ئازارنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى كونكرېت ۋاقىت 8-ئاينىڭ 9-كۈنى قىلىپ بېكىتىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى سەھىيە مۇلازىمەت مىنىستىرلىكى 8-ئاينىڭ 4-كۈنى مۇنداق ئېلان قىلغان ئىدى. مىنىستىر ئالېكسى ئازار بىر نەچچە كۈن ئىچىدە تەيۋەننى زىيارەت قىلىدۇ. ئالېكسى ئازار تۇنجى قېتىم تەيۋەننى زىيارەت قىلغان ئامېرىكا سەھىيە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى بولۇپ قالىدۇ. شۇنداقلا 6 يىلدىن بېرى تەيۋەننى تۇنجى قېتىم زىيارەت قىلغان ھۆكۈمەت كابىنېتى ئەزاسى بولۇپ ھېسابلىنىدۇ. 1970-يىلدىن بېرى تەيۋەننى زىيارەت قىلغان يۇقىرى قاتلامدىكى ئامېرىكا ئەمەلدارى بولۇپ ھېسابلىنىدۇ. يۇقۇملۇق ۋىرۇسقا قارشى داۋالاش ئېلىپ بېرىپ، تەيۋەن خەلقئارا جەمئىيەتنىڭ ماختىشىغا سازاۋەر بولدى. تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى، مىنىستىر ئالېكسى ئازارنىڭ بۇ قېتىمقى تارىخىي خاراكتېرلىك زىيارىتى ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىنى كۈچەيتىدۇ. ئىككى تەرەپنىڭ ھەمكارلىشىپ يۇقۇملۇق ۋىرۇسقا قارشى تۇرۇشىنى ئىلگىرى سۈرىدۇ. تەيۋەن ئەركىن، ئوچۇق، ئاشكارا دېموكراتىك دۆلەت بولۇپ، يۇقۇملۇق ۋىرۇسقا قارشى ئالاھىدە نەتىجىلەرنى يارىتىپ، تەيۋەننىڭ خەلقئارا جەمئىيەتتە ئوينىغان رولىنى ئالاھىدە گەۋدىلەندۈردى. 2018-يىلى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ تەيۋەن سەيلى ساياھەت قانۇنىغا ئىمزا قويدى. مۇھىمى، يۇقىرى دەرىجىلىك ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ تەيۋەنگە زىيارەتكە بېرىشىنى كۆزدە تۇتتى. ئامېرىكا تەيۋەن دوستلۇقىنى قايتا شەرھلىدى. ئورتاق مەنپەئەتنى قوغلىشىدىغان ئامېرىكا تەيۋەن ھەمدە يەر شارى دېموكراتىك ئائىلىسىنى تۇتاشتۇرىدىغان قىممەتتىن ئارتۇق بەھرىمەن، قىممەتتىن، كەچۈرۈڭلار، ئورتاق بەھرىمەن بولۇشنى قوغدايدىغان بولدى. مىنىستىرنىڭ بۇ قېتىم تەيۋەننى زىيارەت قىلىشى ئامېرىكا سىياسىتىنىڭ بىر ھالقىسى ئىدى. يەنە بىر تەرەپتىن، مىنىستىر ئازارنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى بېيجىڭ بىلەن ۋاشىنگتون ئوتتۇرىسىدىكى سودا تىجارەتتىن كىشىلىك ھوقۇققىچە ھەمدە يۇقۇملۇق ۋىرۇسنىڭ تارقىلىشىدىن پەيدا بولغان تەرەپ-تەرەپتىكى جىددىي مۇناسىۋەتلەرنى تېخىمۇ جىددىيلەشتۈرۈۋېتىدۇ. جۇڭگو تەيۋەنگە ئىگىلىك ھوقۇقىمىز بار دېدى. تەيۋەن ئامېرىكا جۇڭگو ئىككى تەرەپ مۇناسىۋىتىدە ئەڭ سەزگۈر ۋە ئەڭ مۇھىم مەسىلە دەپ ھېسابلاندى. باياناتچى ۋاڭ ۋېنبىن ئالدىنقى كۈنى 8-ئاينىڭ 5-كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن جۇڭگو تەرەپ ئامېرىكا بىلەن تەيۋەننىڭ بېرىپ كېلىشىگە قەتئىي قارشى تۇرىدۇ. بۇ مەيدانىمىز ئىزچىل ئۆزگەرمەيدۇ. مۇشۇ ئىش توغرىسىدا بېيجىڭ ۋاشىنگتونغا قاتتىق ئېتىراز بىلدۈردى. رېيتېرس مۇنداق كۆرسەتتى: تەيۋەن جۇڭگونىڭ تەنقىدىنى رەت قىلىپ، بېيجىڭنىڭ سۆز قىلىش ھوقۇقى يوق دېدى. تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۇ يىل 2-ئايدا مۇنداق كۆرسەتكەن: جۇڭگو بىلەن تەيۋەن ئۆزئارا بىر-بىرىگە قاراشلىق ئەمەس. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى تەيۋەننىڭ بىر كۈنمۇ ھۆكۈمرانلىق قىلىپ باققان ئەمەس. تەيۋەن ھەرگىزمۇ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ بىر قىسمى ئەمەس. مىنىستىر ئازارنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرى سەھىيە مۇلازىمەت مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ئازار ئەپەندىنىڭ تەيۋەننى زىيارەت قىلىش ۋەكىللەر ئۆمىكى، ئامېرىكىنىڭ ۋەكىللەر ئۆمىكىنىڭ تەركىبىدە ئامېرىكىنىڭ تەيۋەندە تۇرۇشلۇق ۋاكالەتچىسى مورىيارتى ۋە سەھىيە مىنىستىرلىكىنىڭ مۇھىم ئەمەلدارلىرىمۇ بار. يا شۇلارنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ.